سلامونه نگی لی ترمات ملگر و بدرمان و امید انشتور بی خشاز بشاز جه دا گلمان جان هم دیره سره تا صبح سکوه جناب پلی رخصی دی و باران شروع دی علا دا خیر کی و ماحول سکوم دی دیر تند دی و جناب باران هم را گیر کردیو و گلمان جان یه سیاره باران سخلی کی دانا دا خومو سرده سکوم دی دیر زیاد دی دی که هنگو که و سردی موسم شروع دی و جناب گلمار جان یلی سیارا دا ہو سو ایسو شیبی تی رہے گا کہ سخت تا ہے اگر دا پلی ملی و سراولو اور ابدا وکڑنگو او اس دا پلی ملی سے کڑنگو کنا تو سے سڑکی پلی پوری خوان کئی گنا خوان کئی آو ہاں دیر خوان کئی گالا دیر خوان کئی پلی سڑکی او دا پلی سے پیدیش تا گنا پڑنا نہیں پیدا ہو بلدا پیدا بچیوی والی نہیں ہو پیدا بدن گرمی گرمی و بدن گرمی ہو گرم خدی کنا گرم پدی خدی جناب سورتی سلوانی سڑا مڑا کان کنا دا اسی اب مخام خسی ہے دا باران پتی مخام خسی ہے شو سب باران لسی باران سب سنگی چل کو نا جمعش پاندی علا دا خیر کی که باران زیاد شو بد بیو مرکز کشپا کهو نا بیشتاری چو نشتا بیا بسا که که کرای بیشتاری ملیوی مالی ملیوی درسته شو چا ها ها برا دام دیکی ما چو دا پتکی منا گلمار جان لگه دیر سپیڈ کی علا دا خیر کی پلی و ملی و مقابله ایس پلی بچو بر زیاد کری زوات این سیر الگ لگ خراخ پلا پوی چه دا ٹیم هم پاشی او دا پلی سکوم دی کنا لوانی رو رو ختمی کی خواست این ختمی کی ہو پر ٹیم خاتا بیش باران شروع دی بے سور کی او میں بسی لوانی پلی پلی دیر فشل پلی دی جناب پلیو کین دیر کسم رو دی ہاں خدا پالے سکم و دیر خستا خوندوار شان خوب خام دی کڑکتایی کنا دست سو دا خو بیتا وانی شد جناب پلیو پیسی گلمار جان یہ یورکڑی نے دینا سی مل اولی چھ کو گانا سے پلی سنگ او پلی اوڈر مندوار دی کنا سے سارا پلیو پیسی بلانڈائی کنا گانے بک مول نہ دل کا دڑی ویلی دا کسے دڑی کو مسو والی اوغا پر غل اڑا شی گئے لا دڑی جناب پھسی دی سلاڑا پچی شی لاڑا بس سبزی لاڑا سبزی خیر دی منا ویس پنا شوتا مشو نی وی لاڑا ناشی تماشی پلا کوئی دس بھی کہاں زندگی تب کی بڑا کوئی کہنا خطر گئی دا گاڑی ماڑی زکم دی خوشی دی دس بھائی سے چر تک ناسی جناب نند غلی سے بھی جمعے تھا وہ بار وہ تو ایک دم باران شو میلی سے لگ ان شان پلی ہم رہا ہو سو ماحول لوانے گرم شی یعنی بدن تک پلا کوئی زلوانی گرمیش ملاو شی اور گلمار جان خٹ ہیٹ کمبان روڑی دی مچر دنی روڑی دی یار ویشے او مالا بیشتر نری سکوم دی کمبال غلا غ نری شان یعنی نرغا اوری والا یعنی جمی انتظام سکوم و په جمی نیت اور کته نو علا ده خیر کی کنا میرا ذکر اک بڑی مری و خرس لسنا سبئی پرے ما سڑو وای ہینا ما ہتا کی سڑ دی وای کنا را کتا السلام علیکم نو خال کا تیری گیر تیری گیر آرہا خیر کی خال بھی نجات ہے دلے کوئی لینے والا ہے وہ دی پڑا پوئی مردان را بلی دیر کاش کی نا کسے نو جناب داو پلیو پلیو نا پلی جناب سڑے دیر فارم کے جناب داو پلی او دا دے شپے نواق ٹیم دے او دا گاڑی ماڑی ہم تیری گی او دا یو مرکٹ شان والی او دیانتا خوچا تو دا چات لاندې کېناستو نو جناب دا سرمهم شری کو جناب دا پلی نزاب درمان تاسو نسد غړن تر ویلیو کړی دلو یا الله پامان